Silav û rêz. Ez va ketina pêşê we dîsa hur û meselê me girêdayî hunermenda ye. Em ê du hunermend me hêco kilamê gindir ji milet re vêxin. Hele ê nas kin kî ye lê nas nekim. Yek jê hunermendê me yê mezin Xwedê umrek dirêj pê dê Mihemed Bilko ye. Îsa êvar bû, dinya tarî bû, Heyva me bi derket, li ezman şewq dabû, Bêhna gula min ji dûr ve hat min, Birîna li dil kêl bi kêl vebûn. Û ê didiyê jî ew jî hunermendek me yê hêja ye û pir di ber dilê me biha ye Ehmedê Xanî ye. Min lingê xwe kir zîn û zengiyê berfî xwe fitilan bajarê Sîrt û Miş û Hewlêr û Efrînê Tu çi bedin bolava bi gunî şexsi dîdara nazik û kîbar li hembera min lawikî dihezîne dişelqîne Kut û kuta texilê çavê reş û belek bir bijangal henarê rûşkan vedipekîne Wey zalimê. Zanibin kî ese em ê 20 tariqo pê dinê. Nizanin kî ese em ê uqubano pê dinê. Ê em ê du uqube bidin ê yekê jê ixtiyar kê. Yek jê arde ê dikosê ke pifê ke û ê din jî ê pîvazikê bixwe. Û ji bîr mekin piştê me din kam dest bi vîdeoya xwe bikin. Merhaba ji tariq. Ahla وسهلا شو حال؟ الحمد لله شو؟ على راسي. نبي خو ناس كرم بدم تناس كن. از من دلشير ابراهيم دلشير. جمريكي بنينا جمريكي سر سري سر صعبة وسهلا ماموستا هرو مسئله me jî hunermendiye. Tişkî Tamam. bi hunerê ve girêdaye. تمام Ez ê du kilo miştara vêxim tikê me re naskê yekê ne. Te Tamam. naskê jî tê 20 tara xwe vexê درست neke em ê uquba ke bidin. تمام روزينة ده دبي؟ بيرن Meşe. Dest pê bikin. Îsan êvar bû, dinya tarî bû, Heyva me bi derket, li ezman şewq dabû. Hebo yek kî ye? هابوياك ممستا محمد بلكو Mihemed Bilko. بس آه، كلمات والحون عن زميكين No no bes bes hunermend ji me re nas ke. نعم مش كده Merhaba. تمام هرجي Tabii nas kir? اه هرجي ممستا احمدي خوني Ehmedî Xanî. Ha. Her bijî, her bijî, her bijî. Walla te nas kir. Me te nas nekir. Me uqubek ji te re bikira lê te nas kir. عم نوز دكن يا اخي شو عم هرجي دنگ بيجي عفرين واكيد بين Ne hunermend me ne. هنرمند معنا واحمدي خوني جو اكيد بين برضه سلوفي ماجر انا حيوني ببجاري عفرين نهول شهبوي على كلين Hew jî Mihemed jî. ومحمد بلكوجي برضه عم دشنين سلوفيقو حيوني بجاري شهبو Silavê me jara. Amrek dirêj pê dinê û Xwedê amrek dengê dirêj dengê bigode. dil pê dinê ben. تصاغ بي اكيد بين وخدي عمرك دريج بجيودي وساعتها خوش على راسي. في برنامجي وشيرين Sağ عادي eyvallah. سوا اسبوز دكم Te hunermend te uquba ew bikira te me te bikira kulama de. Ev kî dîsa tarabin kulama de. Te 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 tê derxişem ki tarabin kulama de. Tiş pê be. نو مشكلات küçük. مشكلاتنا يعني Maqta küçük. يعني عم كلامي خو مثلا Ê te çi ê te ê te من- şexsî yani من kelimat هنا. û elhan der ê te hene. لكن كلمات ها نو كلمات نكو خو مطرب جرا كلمات والحان ناجين دبن Hmm. جراك شاعر هابن جراك طبعاً، هالبستون آه. هابن نوعي Hmm. Tiş ê te şexsî heye lê no. كلام ليه مهن ليه كلام غربتيه كلام غربتيه او جي آه، ما بري في دوخست او سولي چوني بي Hmm. وزوتا غير ويجي انا Walla. ايه غربتيه وايه Kulama te تدلم كر Ê te ê te şexsî. Kulama te çi ye? ايه غربتيه جي خوشه Ê te şexs ber kulama te doniye ber dilê te bo kujana. آه. Em weş dixwazin. خايو كان ام مقطعك شويه تدلم كر بحرو خامو عم ديوري Hewel cam te boya ve kulama cam te boya. بوي لا ولا كان أو- ايه غربتيه جي بوي لو كنا بنكورو جامع جبونا بس واجد طبعا لا اكيد انه كنت دليل آه. دليل حال هنرمند كده كلما جنده هي البرد اللي جنده بهاي هو بده حسي هاو دي يعني خارة ياك بيج احساسي خارة دي تمام اكيد تشكي وكي جنب هي ام نكو يا كجي ديوري وبكن دي بيرن تدلم كر بحرا خما حشك بو افين قتينا ماي تدلم كر بحرا خما حشك بو افين قتينا ماي وشتم حلي ما ميستي افين داري تما براستي وشتم حلي ما ميستي افين داري تما براستي با مقطعك مجد هر بيجي هر بيجي خواستکی چپکه و شباب چپکه و کاری چپک چپک ما مستارا چپک شباب چپک ابكن سپاس على كل ساعتها خوش وتاجي خوش. كنت مار دركات صوبي وعم سر هديه سليمان. تبتدن. Te hediye te ve xurmarlara me hediye te tedim. Müşkilet ne? Buyurun xaya bu hediye te 20 tarak bin te dar Yok em ev şobo şiyonê. Şobo elmim hediye ki ev ev ramzi bir sara xaya û te dar xist xaya. Xudê wa buaf kînê inşallah bi tawfîq û necah inşallah. Sabe saadet saadet taxoş û dengi tecrübe dinê bê û serkeftiş sara. Sax be xaya wekî min serkeftin bi ji we giyoro bê û inşallah Xudê wa mertebok vê bilintir gînê inşallah. Ala rastî saadet taxoş sbar der kat em te dîsa spas dikin û her bijî. Spas war jî. Ala rastî saat xoş xaya. Eyvallah. اما اقول مرحبا جوارة مرحبا هم فين جاكو جوي والله حارة بكنا شو شباب وكده جاوبي صار حاسبته كاكي ايمن معروف انا حجام ناس كرم بدن شباب جي او جي يوتيوب دارا ودكنا وين اوجي مخرجي فيلم مخرجة؟ آه. مستا جوان زوم نا ناقرك دارا ناس كرم بدن غني عن التعريف آه لا غني عن التعريف وقت بين حبيب موضة كي هون حبيب موضة جي فساتي جي فستان يجي فاكري ها حبيب موضة وين بداري جري او انا او فاير ها احسر سليما امي تحدي كبار تشيكن تحدي شيء تحدي امي دكنا مباراة ورا بيخن وانا كرسة وانا بيش طرف خوبن وانا سنا كرسة وانا عقوبة خوبن عقوبة انا وانا ياك جي اختيار كان ترسم انا سناكن انا بر اكيد بين نا جيل قديم میونه نه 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 قدیمه خو شباب خوش حطونه با خوش جي خود عمرك دريج جي بيدنا حرب بركي هم دوست کرد نه نه خوش عمر ابيخم سؤال كثير برس كل هاو نزل ولا مستر قاسم ولا شي سؤال ما برس كان ابيخم تعرف يلا. موسيقى دقة كده. دیسان ایوار بود دنیا تاری بود ایوام به محمد بالكوبه محمد بالكوبه اره دوري ابو دوري ما يدن عم يدن اشترى بيخن اره ولا دايم اه تبي او ليزر اخي والله العظيم شوف ده بقى كهرباء. احتمالات تنان ليه؟ احتمالات تنان اصلا كنت تدارخين اصلا كانوا بيجن تدارخين اخا كنا فيها تنگی خو قلنا جواب ناکن بس دنگی تشبیه بابا صلاح هنا دبه. اره تشبيه هاي اره يعني سدي چقدر ده؟ مرا حارق غلا تقريبا سدي حشتي تتنا دنگ شبه دنگی گنده؟ هفته پیش هاي ها. خیا شبه شبه بس كده ما ما شبه دنگی گنده دنگی احمدي سيدي احمدي غالي طبعا بس لا تقدر نخص تقدر لا تقدر نخص شبه خو هفته پیش تقریبا نزدیک داره. نه فرد دنگی گنده دنگی نمر بابا صلاح تده هاي يعني. اره. طب خب بري قلت ناس نکن. ناس نکن بس ما بخوب ما بخوب فلتان. مگه بکر خدا ابو جان برمورد که. نه چی سر ده چی؟ دبي عقوبه كنت قبل شو؟ عقوبه شو مثلا؟ عقوبه جاي بري او كرت عقوبه خوشي بتقدر رخص ما اقوم عقوبه چه؟ نه یک دفعه رفیقه یا نگره عقوبه. انا طب خو اقول انا كنت بركي مجاوب كره. تقدر نخص ما اقول ما بي تقدر نخص ما اقول. فيش قلبي حسينه. تفي جوابك عقوبه تبي تراقبها بفتري اشياء راقبها. يا عقوبه صار بالركع عقوبه صار بالركع. عفرينيه. تتدار خيني يا تبي ابو ابو بري فين مرة داركات؟ كيف؟ ما مش بابي سقطية بابي بابي شو بابي شو انه غلط لا بابي شو لا بابي شو شو بقى؟ كل كاميرا ينور كل كاميرا ينور كل كاميرا ينور ابو مسعود نور الشيخ انا بس دنگی بابي شو كده باش خير. صدقا بابي دنگی بابي شو برت ده هيا لا انا تساتر مش من هيك ولا بكباكي بابي صلاح يعني شو بقى بس شبه دنگی بابي شو انت ده يا گفتی شو بابي شو شو دنگرنه گنده وک عدنان دلبری رحمتی تنه انت دوانه کی آنه کی هيا دنگك الظروف ده دنگی خو ظروف چی ده بس ابو بس ابو مسعود من من پر او كل شبه دنگی گنده دنگی ابو مسعود رحمتی وکی تنانه دنگی خو پر خوشه و حقیق الفيدنه والله چی بی والواد نجي ده نزل حقيقة ده ثلاثة نزل والله يعني چی والله مش شباتي بابا شلون ليكر والله يعني مطربي كي فرق قدير داره بس يعني الفيد حتى نقول كاس لو ذاكرينه لو ذاكرينه يعني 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 حتى نبي نجي بس بابا مسعود ما بيبستي يعني تم فلون ولا فلون ولا فلون بس ميرك مطربي كي قدير بي ودنگي خو خوشه وتشتكي رن قادم ودار كيون خدا رحمه خالي كذا انت شو كلامي مثلا تجتهد تبشي وقفت سر من اما مثلا بي ام عقوبه كنا بكتاب هم عقوبه تاتا يو تي بيفوس كي بخيم. Yo jî kosok haya ortê de heye tê bigirê û pifêkê. Wala. Yek ji wê qûleytir me re bi îtibar Behlûl Kurdî. Wala. Behlûl Kurdî ne em mehbûb e. بعد اذنك يعني. والله العظيم. Didin tê va yek ji wan te fîskê. Wala Hasan wana. Pîboz giştî bixwe. Boş ki ser serî xwe. Na pîboz giştî bixwe. Pîboz xeyo gaz kan ta em ta gron. Tamam gazekî tamam gazekî. Ko pîboz me de. کسی بریم گس نگیری نه؟ نه رام ما پیبوز نه یک تری. ولا. این کسی عقوبه نخوری. تمام. اخوي كيف بكن كمش طرا او كريم حاضر كريش طرا. كيف بكن كاس نزيك معناها. نزيك طرا ما نوكا جماعة تجيب رابط بس كلا. عم بجوان والله قلت لك ترى شرح كربيش. يلا تعالوا في بازا شي بارك. بخا بخا او كلك ثاني ولا تا يقدم بخا. بالاصول ما كيف بكو تجيب بخا اجي او نوكم. تام خا قبيل قبيل یک رات کر لانو. تام تا یک رات کرتے نہیں تا اب کے. ما سؤال شي بس كر زوني. تاج تاج ما بس كر. تاج نزين بيولي بخا. كيف بيولي بخا. بيولي بخا. تبي هوب سري ما. ما زول ما بابي مسعود ناس تاكر حق امشي بخا. طبعا. اره والله مش هبقى بابي شلون ليك الصدقي. تعادل ذاك عم تعادل ذاك تاكل غيره. ولا اكلناها مثلا اكلناها خدای بس دیسا سوژه تا مگه جواب کرو تا گو احمد خانه. مگو احتمال مگو احتماله مگو دنگی تشبیه گنده دبه. سر سری من عرصي والله ازاد. خورد جرد شو خور. خور عادي معنا معلمين. على راسي ساعات دقش خيو. فرصة سعيدة ام راس وانا اسعد وبخدر وعم تسبوزكم وشابو جيوجي شابو معرجي و عروسي اهلا وسهلا ان شاء الله بالتوفيق واكيد ان شاء الله تشكي خوش بقادمين دار بكم عروسي اهلا وسهلا بالتوفيق. صعب يا ولد صعب. مرحبا. اهلا وسهلا. شو حال؟ الحمد لله شو؟ على راس نبي بخير؟ نوفي من دلوفونا. دلوفون شكو داري؟ سيمولكو. سيمولكو سر سري من. صعب السري تحديك ما بطرا تمام. تزوني به تبي صرخو بخي وتنزوني به تي عقوبه خوب به. دبي؟ مشكلتنا. عاد ماشي كان بريقو كلام بتاع يستمر ده كلام ده او ده مطرب معنا اد مع عفرين. هاي كده ياسر كده دي كده عظامك يا لا والله بس والله يا والله معروفة والله بصراحة قولوا داقوك لو انت دار خاصية بس داقوك محمد بلكو. محمد بلكو هرب. لا ابا دوربي. معدودة خاونا كان برا في وطن بشرف تشكي والله مش خاورو بينا دزوني. ما هاب. ابو صلاح. نعم. شي لا تزوج بخدا عقوبة ما تنفيسك. بس ياك دغرو اقو ياك ما اقو حرضك دو ما دو او كرنا دو بيت. تابون اسناكر. مستعد عقوبة داقوكي مزوني احمدي خونه. احمدي تادي؟ احمد نو بقرونا من نادي. ولا تادي؟ والله من نادي. بحقيقة قاعي من نادي احمدي خونه. اره. داش بزوني ولا تانجي احمدي خونه زونو. تادي دار خص ولا. متى دار خص اره. السلف مبارك صلاح اره بس متوبل تدار خص احمدي خونه. بس ما جور عيدك ما عيدنا بقرك مع عقوبة قد بيدا ليه؟ شمتنا بس مستار دغرك مدغرك دغربي هربي خيال. دغرك المشكلات مسخرتك عم نو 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 حقيقة برم حقيقة دورت دار خسته بير خيوم ساعات مش خيوم تمار دار كاتو وعم تسوق خيوم ولا ام كاكي ام فيرد شروع بكن واكيد ان شاء الله موفق به خدت عربي اسرينه وقناتي وحرارة بيش كافي ان شاء الله واكيد بسري مجي بروافي بر بلنديوني صعب يا والله سباس وخدي بياسرينه يا رب ان شاء الله ماشي سر سليم كاكي خدي عمونا گشتن توله ویدیو خوش و حتی بدر لی سر کرد بودله و بیجی و هر کس که مار در کتی سلوف و رزه مجرى هنا كاكي مدلوفان را و شابد مار در کتنا ایمن و ما مستا حسین بکلاروجی و شابد ویروجی سرسری من. û ji silavê me ji mamosteyê me re jî Dilşêr İbrahim re jî hene. Ji vir de silavê min dîsa jê re hene û ser serê min me re derketin qebîl kirin me re derketin. Bimînin xêr û xweşiyê de dewê de berdêm ken ji rê we evîn ji dilê we qet û qet kêm nebê her şad û bextewar bin bimînin xweşiyê de. Keske sora min e, çeleng û şêrîn e, eşqa dilê min e, navê te Efrîn e.